يا ريت نفتح مع بعض أليكس إيزوي في باج 31. هنفتح مع بعض باج 31، وزي ما احنا كنا متعودين في الكلاس انا هقرا معاكم الباراجراف دوت. طبعا في كلمات كتيره احنا مش هنبقى عارفينها، هنترجمها دلوقتي ونقول ايه وايه كمان. ويا ريت يبقى معانا الهايلايتر، نعمل مع بعض هايلايتر على الجمل اللي احنا المفروض ان احنا نبقى عارفينها. شير ترول، هو هنا اللي بيكتب اللتر ده كروكتو. هو لو بصينا في الاخر هنلاقي ان هو كلمة كروكتو. فاكرين كروكتو ده اللي هو كان بياكل كتير، اللي هو كروكتو. ده كروكتو هو اللي بيكتب اللتر دي لمين؟ لاسمه لواحد صاحبه اسمه ترول، فبيقول له شير ترول. Je suis au Canada, au Québec. Il y a 3 mètres de neige devant la maison. C'est l'hiver. Alex et Zoé font un bonhomme de neige. Mamie est à la maison et fait des tours de magie. Moi, je vais faire du sport. Je vais faire du ski dans la forêt. Mais je vais marcher aussi dans la neige avec des raquettes. C'est génial. Le traîneau à chien, c'est très bien. Et c'est moins fatigant que le ski ou les raquettes. Tu sais, les chiens peuvent faire 60 km par jour à une vitesse de 10 km à l'heure. Il y a aussi la motoneige. Elle est plus rapide que les chiens. Et puis, il y a le rafting dans les rivières, mais l'eau est trop froide. Je vais apprendre à faire du hockey sur glace. C'est le sport national du Canada. C'est un sport fatigant. Il faut courir, bouger. Et je suis très gros. Moi, je vais être plus fort que les autres. Je t'envoie mes photos et toutes mes amitiés Crocto. هنشرح دلوقتي يا ريت يبقى معانا الهايلايتر علشان نعمل الكلمات اللي هي المهمة اللي احنا او الجمل اللي احنا لازم نبقى عارفين. طبعا الكلام ده مش للحفظ بس اهو علشان ايه نبقى عارفين اليونيتي بتتكلم عن ايه. Cher troll, je suis au Canada, au Québec. Québec, au Québec. كيباك يا مدموزيل دي مقاطعة أو بلد في كندا، وكل اللي بيتكلموا فيها بيتكلموا فرنسي. يعني مثلا زي هنا كأنها زي محافظة في كندا، زي هنا عندنا مثلا محافظة اسكندرية، محافظة الجيزة، برضو كيباك. ودي كيباك معروفة في كندا إن هي كل اللي بيتكلموا فيها بيتكلموا فرنسي. دي معلومة بس لينا كده. Il y a 3 mètres de neige devant la maison. كروكتو بيقول ان في قدام البيت 3 متر دو نيج، في قدام البيت 3 متر من التلج. devant la maison. devant احنا عارفين ان كلمة devant يعني امام، وعكسها derrière. ممكن نكتبها هنا قدام في الكتاب، احنا كنا طبعا متعودين بنكتب في الكاييه بس انا هكتبها لكم هنا في الكتاب. يبقى devant يعني امام، عكسها derrière. derrière يعني خلف. اوكي، devant يعني امام وعكسها derrière خلف. فهو بيقول il y a 3 mètres de neige devant la maison. c'est l'hiver. الدنيا شتاء. Alex et Zoé font un bonhomme de neige. هنعمل هايلايتر يا حبايبي على كلمة un bonhomme de neige. un bonhomme de neige. وكلمة un bonhomme de neige ده اللي هو الايس مان، اللي هو ده un bonhomme de neige ده اللي هو الايس مان. الكلمة دي مهمة جدا. un bonhomme de neige. un bonhomme de neige اللي هو الايس مان. مامي est à la maison. مامي دي اللي هي تيتا جراند مير. est à la maison et fait des tours de magie. احنا خدنا قبل كده كلمة fait des tours de magie اللي هي بتعمل أعمال سحر. moi je vais faire du sport. هو بقى بيتكلم على نفسه كروكتو. moi je vais faire du sport. أنا هعمل رياضة. je vais faire du ski dans la forêt. هيعمل skating فين؟ dans la forêt. دي أول هنعمل كده، دي نمرو A. دي أول faire du ski، دي اللي هي أول رياضة ممكن نعملها في السكيتنج، ممكن نعملها لما يبقى فيه نيج. فدي أول حاجة ممكن بنعملها اللي هو faire du ski. faire du ski dans la forêt.
Moi, je vais marcher aussi dans la neige avec des raquettes. بيقول إن أنا كمان هيمشي على التلج avec des raquettes. هنعمل كلمة raquettes avec des raquettes. يبقى دي تاني حاجة اللي هو في السبور دي اللي هي كلمة راكت دي راكت. وكلمة راكت يا حبايبي دي اللي هو زي السكيتنج اهوت. ولو احنا فتحنا البوكلت بتاعنا في باج 77 اللي هو بيج 77 هنلاقي الصورة بتاعتها اهي اللي هي كلمة دي راكت. دي راكت ده اللي هو بنبقى لابسين زي سكيتنج كده بنبقى او باتيناج بنبقى لابسينه في رجلينا وبنلعب بيها التزحلق اللي هو moi je vais marcher aussi dans la neige avec des raquettes. c'est génial. c'est génial يعني حاجة it's genius حاجة عبقرية. تالت لعبة أو تالت سبور على النيج على التلج اللي هو لو ترينو ان شيان. هنعمل عليها برضو هايلايت. لو ترينو ان شيان. لو ترينو ان شيان دوت اللي هي العربة التي تجرها الكلاب. يعني ايه؟ بيبقى فيه كده عربية واحنا بنبقى قاعدين فيها من ورا وبتبقى فيه دوجز او كلاب بتبقى بيجروها من قدام اهي. احنا برضو لو بصينا في الكتاب هنلاقيهم الصورة بتاعتهم اهي لو ترينو ان شيان. دي اسمها لو ترينو ان شيان اهيت. وفي الصورة برضو لو احنا شفناها في الكتاب اهيت هي دي لعبة لو ترينو ان شيان. طيب مالها بقى لو ترينو ان شيان؟ مالها c'est moins fatigant que le ski ou les raquettes. هي لعبة أقل إرهاق من السكي من اللي هو السكيتنج أو إن احنا نلبس اللي هي الراكيت. ليه أقل إرهاق؟ لأن هم أصلا بنبقى احنا قاعدين في العربية اللي ورا الكلاب وهم الكلاب هي اللي بتجر الترينو دي. فهنا لازم نبقى عارفين إن الترينو ان شيان c'est moins fatigant que le ski ou les raquettes. C'est moins fatigant que le ski ou les raquettes. Tu sais, les chiens peuvent faire 60 km par jour à une vitesse de 10 km à l'heure. بيقول لهم انتوا عارفين ان الكلاب دي ممكن بتجري 60 كيلومتر في اليوم بسرعة 10 كيلومتر في الساعة. اوكي. يبقى اول حاجة عندنا في الرياضة اول حاجة اللي هو فير دو سكي. تاني حاجة عندنا اللي هو الراكات. تالت حاجة لو ترينو اشيان. رابع سبور اللي هي لا موتونيج. لا موتونيج دي اللي هي نمرو 4. مالها بقى؟ elle est plus rapide que les chiens. يعني ايه لا موتونيج؟ لا موتونيج ده اللي هو الموتوسيكل بس بيبقى مخصوص في الناش في السكي اهوت. لو شفناه في الكتاب هو ده بتبقى زي موتوسيكل وبيركبوا عليه وبيبقى تحته زي سكيتنج برضو بيتزحلقوا بيه. اسمه لا موتونيج. ماله بقى؟ elle est plus rapide que les chiens. هي أسرع من الشيان. elle est plus rapide que les chiens. طبعا ليه؟ عشان دي بتبقى بالموتور. يبقى la motoneige est plus rapide que les chiens. La motoneige est plus rapide que les chiens. دي 4e sport. خامس سبور le rafting dans les rivières. Le rafting dans les rivières دي numéro 5. Le rafting dans les rivières. Le rafting dans les rivières. الرافتنج اللي بتبقى المركب بيبقوا في ناس راكبه فيها وبيلعبوا وبيعملوا سباقات بالمجداف اهي الصوره في الكتاب في البوكلات. ودي الصوره اللي هي موجوده لو رافتنج. هي دي لو رافتنج وبنعملها فين؟ دون لي ريفيير. مش على النيج مش سور لا نيج لا بنعملها دون لي ريفيير. طيب سيزيام سبور او سادس سبور اللي هو لو هوكي سور جلاس. لو هوكي سور جلاس.
لو هوكي سور جلاس. لو هوكي سور جلاس اللي هي الرياضة دي لشكل دوت، او الرياضة اللي هي في الصورة دي، اللي هما بيبقوا بيلعبوا في زي في جليد، وبيبقوا معاهم عصاية وفي كرة صغيرة بيحاولوا هما يدخلوها في الجون. الهوكي سور جلاس مالها بقى؟ سي لو سبور ناسيونال دو كندا. لو سبور ناسيونال يعني الرياضة الأساسية في كندا. يبقى نعرف ايه الرياضة الأساسية في كندا اللي هي لو هوكي سور جلاس، السبور ناسيونال دو كندا. زي مثلا هنا في مصر السبور ناسيونال عندنا لو فوتبول، في أمريكا السبور ناسيونال اللي هو لو باسكتبول. هنا برضو في كندا لو سبور ناسيونال سي لو هوكي سور جلاس، الهوكي سور جلاس. طيب ايه بقى الهوكي سور جلاس؟ سي ان سبور فاتيغان، هي رياضة مرهقة. سي ان سبور فاتيغان دي برضو مهمة. سي ان سبور فاتيغان ليه؟ عشان il faut courir et bouger، لازم نجري ونتحرك علشان نلحق الكورة. il faut courir et bouger. يبقى le hockey sur glace هي السبور ناسيونال دو كندا. c'est un sport fatigant، هي رياضة مرهقة. il faut courir et bouger، ولازم نجري ونتحرك. je suis très gros، بيقولوا أنا ضخم جدا مش هقدر ألعب فيها كتير. mais je vais être plus fort que les autres، بس هيحاول إن هو يبقى أقوى من الآخرين. je t'envoie mes photos، هيبعت له الصور بتاعته اللي هي دي et toutes mes amitiés وكل تحياته. وبعد كده كتب له ان هو بيمضاله في الاخر ان هو كروكتو. يبقى احنا كده لازم نبقى عارفين الكلمات دي اللي هي بتاعت الخاصة بالرياضة اللي هي السكي. اول حاجة عندنا كلمة فير دو سكي، دي راكيت، لو ترينو ا شيان، لا موتونيج، لو رافتينج، لو هوكي سور جلاس. هقولهم تاني: faire du ski, des raquettes, le traîneau à chien, la motoneige, le rafting, le hockey sur glace. Merci.